ما بھائی اتکگیں پیدل دنیا چہ۔ تو واپسی ہم ویڈیو نہ کتا پمشکا کہ ما تستا بیتگیں، ما انچو دم برتا بیتگیں، یکے دومی سنبھال نہ کتا۔ ما انی نوکی وتی ساہ پر کتا، ما ہمشی ایرائیگا نوکی ویڈیو کنگا ایں۔ اے وجہ باطل۔ وہ باطل اشی نام ایں۔ اے گوادر ءِ زیباتریں کوہ ایں۔ اے کوہ ءِ راہ انچیں راہے کہ اے کوہ ءِ سرپگ یک بلاہیں عذابی یے۔ من گوشاں مردماں آفرین بات کہ اے ڈولیں کوہ ءَ اے ڈولیں ہمت۔ ما وا سرکپگا انچو تستا بیتگیں، ما یکرے وتی حوصلہ یلہ دات، ما ایر کائیں، بلے پدا بارے چو مارا پدا ہمت بیت، پدا ما سرکپ کوشش کت، ما گڑا انچو سرکپتیں۔ منی کینگ ءِ گکا پا نہیں۔ اے راہ خطرناکیں راہے۔ اے راہ سرکپگا مردم چم سیاہی بھی کاراں، مردم تسان بھی۔ من آیاں جاڑو وتی لانکوکا چما بجناں۔ من آیاں جاڑو وتی لانکوکا چما بجناں، قول سر بری منی تاسوکیں چکا پا نہیں۔ قول سر بری منی تا۔ شوق بنائیتگے، بلے انگت پورو مردم لگی مردم۔ تو سرکپگیں۔ حالانکہ شریں مردم واسطہ اے راہ نہ انت۔ آ پہ آسانی سرکپی، بلے انگا اے راہ توسینی۔ ادا چہ شارٹ کٹ ایر آیگا ایں، یک سیدھی لمبا ایں، دا آسرا بروئے وت سے میرے کپے۔ ادا ابھی کپگ ءِ خطرہ سک باز ایں، بلے ما شہدی تام تئی کو چالیں نکا پا نہیں۔ شہدی تام تئی کو چالیں نکا پا نہیں۔ اے واجہ تئی سیڑھی ءِ چارمی منزل ءَ ما یکیں، چارمی تقریباً پنچمی۔ انگا دگہ پنچ ءَ چار ہستیں۔ ما ہمے دم برتا، منی پاد بھی سک درد ءَ ایں، چیا کہ اترائیں۔ ماہ وشاں گوں۔